لام ذیلی سین علی زبر سا لیسا نون دو زبر نن لیسانن میم زبر ما حمزہ کھڑی زبر آ ما آ با دو زبر بن ما آ بن میم زبر ما تا زبر تا ما تا عین دو زبر عن ما تا عن میم پیش مو تو زبر تو مو تو عین دو زر عین مو تو عین میم زبر ما عین زبر آ ما عاشین دو زبر شن ما عاشن میم زبر ما فا زبر فا ما فا زا دو زبر زن ما فا زن میم زیر می ہا کھڑی زبر ہا می ہا دال دو زبر دن می ہا دن نون زبر نا با زبر با نا با تا دو زبر تن نا با تن وہ زیر وی فا زبر فا وی فا قاف دو زبر قن وی فا قن سا پیش سو با پیش و بو سو بو روا دو زبر ان سبورن را زبر آ سین و پیش سو رسولم دو زین رسولن شین پیش شو ها پیش و هو شو هو دال دو پیش دون شهودن قاف پیش قو عین و پیش عو قو دال دو پیش دون قودن و پیش و جیم و پیش جو وجو ها دو پیشون وجوهن حمزه زبر آسا یا زیر سی اسی میم دو زیر من اسیمن حمزه زبر لام یا زیر لی علی میم دو زیر من علیمن با زبر با سوا یا زیر سوی بصیر روا دو زبر ون بصیرن خوا زبر خوا با یا زیر بی خبیر روا دو پیش رون خبیرن را زبر حا یا زیر خی رحی قاف دو زیر قن رحیق شین زبر شاهین یا آ یا زیر ہی شهید دال دو پیش دون شهیدن عین زبر عزوا یا زیر زوی عزوی میم دو زیر من عظیم قاف زبر کا را یا زیری قریبا دو زبر بن قریبن کاف زبر کا را یا زیری کریم میم دو زیر من کریمن میم زبر ما جیم یا زیر جی مجید دال دو پیش دون مجیدن میم پیش مو حا یا زیر خی مخیط وا دو پیش دون مخیطن نون زبر نا عین یا زیر عی نعیم میم دو پیش من نعیمن یا زبر یا تا یا زیر تی یتی میم دو زبر من یتیمن یا زبر یا سین یا زیر سی یسیر وا دو زبر ان یسیرن دال کھڑی زبر زا لام زیلی یسی زالی کا زبر کا زالی کا قاپش قورا را یا زبر ری قریشن دو زیر سین قریشن عین زیر یا عیشن زبر شا عیشا تا دو زیر تین عیشاتن میم زبر و مو حمزہ الٹا پیش او مو او دال زبر دا مو او دا تا پیش تو مو او دا تو میم زبر و موضوع و پیش زو موضوع عین زبر موضوع تا دو پیش تون موضوعاتن میم زبر ما و یا زیر مو زبر الف و موازا یا زیر زی موازین نون پیش نو موازینو ها الٹا پیش او موازینو ہو یا زبر و جو میم زبر ما جو ما حمزہ زیر ای جو ما ای زال دو زیر زن یو ما ای زن